ما سنة مسنتی چو سگا انسان شکر چی پیدا تو مسلمان کرتے شکر چی پیدا تو مسلمان کرتے ما سنة مسنتی چو سگا انسان شکر چی پیدا تو مسلمان کرتے شکر چی پیدا تو مسلمان کرتے تو رحمان رحیم اہم قدیر ذات تو رحمان رحیم اہم قدیر شای بوٹا قدرت و خومی حیران کرتے شکر چی پیدا تو مسلمان کرتے ما سنا تمہیں سنتی چو سگا انسان شکر چی پیدا تو مسلمان کرتے شکر چی پیدا تو مسلمان کرتے تو مکران دیتے دو سگا تو مکران دیتے دو سگا گیشے ادا استے احسان کرما شکر چی پیدا تو مسلمان کرتے ما سنا تمہیں سنتی چو سگا انسان شکر چی پیدا تو مسلمان کرتے شکر چی پیدا تو مسلمان کرتے تو مکرا دو کھرا دو ہتا دیتے تو مکرا دو کھرا دو ہتا ذاتو سگاہم کرتے زیبن ہوں شکر چی پیدا تو مسلمان کرتے ما سنا تمہیں سنتی چو سگا انسان شکر چی پیدا تو مسلمان کرتے شکر چی پیدا تو مسلمان کرتے خدایا تو رازق مالک قدیر ذات خدایا تو رازق مالک قدیر ذات تے خود دنیا میں روان کرتے شکر چی پیدا تو مسلمان کرتے ما سنا تمہیں سنتی چو سگا انسان شکر چی پیدا تو مسلمان کرتے شکر چی پیدا تو مسلمان کرتے شکر چو خوشحال تما بغیر احسان
شکر تو خوشحال تما بغیر احسان نراب تمی امت خو مصطفیٰ کرتے شکر چی پیدا تو مسلمان کرتے مسنا تمہیں سنتھی چو سگا انسان شکر چی پیدا تو مسلمان کرتے شکر چی پیدا تو مسلمان کرتے تیرا سجدہ مکرمی تما تیرا سجدہ مکرمی تما تو تاش ذکر نام نوخان کرتے شکر چی پیدا تو مسلمان کرتے مسنا تمہیں سنتھی چو سگا انسان شکر چی پیدا تو مسلمان کرتے شکر چی پیدا تو مسلمان کرتے شسنا تاکرا فرمائش کرتے محمد عالم مستری حافظ نصر اللہ کوہستانی حافظ کلیم اللہ کوہستانی محمد رحمان محمد طاہر طاہری مجیب الرحمان اسپیشلی خصوصی فرمائش و خصوصی تعاون کرتے قاری انعام الحق صاحب کوہستانی قاری محمد ایاز رانولیا کوہستان قاری محمد عظیم پردیسی کوہستان عرفان اللہ چکیسری صاحب ضیاء اللہ چارباغی آواز خوب محمد زمان فدا کوہستانی